ما ہمے سرپد باں کہ بلوچی ءِ اولی ناول نگاریں، مستریں ناول نگاریں و ناول ءِ یا افسانہ ءِ یا شاعری ءِ ہر چیز ءِ یک وتی ارزشتے است۔ البت اولی چیز کہ سید ہاشمی ءَ نبشتہ کتا تو یہ ناولے نہ گوشے، بلے ناولٹے گوشت کنے۔ نازک۔ سید یک شاہگانیں ہمگیریں شخصیتے بوتا، شاعری بہ بی و ردانک و رم نویسی بہ بی، ناول بہ بی، ہر کجیں پڑا سید ءَ وتارا پچ نہ گیتا۔ سید ءَ کار کتا، آ داں زندگ بوتا، آئی ءِ قلم نہ اوشتاتا۔ بلے منیر احمد بادینی، چو کہ من زاناں و من سرپداں، بلوچی ءِ اولی ناول نگاریں۔ و مئے بلوچ ءِ تب، آئی ءِ مزاج، آئی ءِ نفسیات ہمیشی کہ کلی چیز شاعری ایں۔ ما مناں اے ہبرا کہ مارا وتی راجدپتر، وتی پجار چہ وتی شاعری ءَ دست ءَ کپتا، بلے کلیں چیز شاعری نہ انت۔ نثر ءِ ارزشت و اہمیت چہ شاعری ءَ مستریں، کمتر نہ انت۔ مرچی مئے دیوان ءَ منیر احمد بادینی ءِ وڑیں مردمے جاڑی و ساڑی انت۔ و مئے دگہ یک سنگتے کہ اللہ آئی ءَ ہست کتگ و انگہ ہست ببا، واجہ رحیم بخش آزاد۔ واجہ رحیم بخش آزاد، یوسف نسکندی، لال بخش رند، اے مردم کہ ہستی مئے سیاسی و ادبی استاد بوتگاں۔ و واجہ رحیم بخش آزاد دومی نگیگیں جاوراں من زاناں کہ آ وش ہم نہ انت، آ نادراہ و ناجوڑیں، بلے چہ زی ءَ دیوانے بوتا، آ ہمودا موجود بوتا۔ مرچیگیں دیوان ءَ ہم ہمدا جاڑی و ساڑی انت۔ اے آئی ءِ وتی ہما راج دوستی و زبان دوستی و ادب دوستی انت۔ و سید ریفرنس لائبریری کہ ایشی ءِ بنہشت صبا دشتیاری ءَ ایر کتا۔ صبا دشتیاری چما عمر ءَ کستریں مردمے بوتا۔ مئے 47 ءِ پیدائشیں یا 53 ءِ پیدائشیں۔ بلے صبا دشتیاری کہ آئی ءِ نام غلام حسین انت، بلے آئی ءَ وتی سر کہ چست کتا، آئی ءَ گوں وتی زبان و ادب ءِ ہزمت ءَ وتی سرجمیں زند گوازینتا۔ ما ہمے سرپد باں کہ آئی ءَ 15، 16 کتاب ءَ گیش بلوچی ءَ نبشتہ کتا۔ ما یک درند ءَ گوشتا کہ صبا تو اینچو کتاب پرچا نبشتہ کنئے؟ ایشاں کئے وانی؟ گوشی تو واجہ چما عمر ءَ مستر ئے، اگاں مرچی ایشاں نہ واناں، باندا ایشاں واناں۔ مرد ءَ چہ وتی پگار ءَ، چہ وتی جند ءِ پگار ءَ اے کتاب چاپ و شنگ کتگاں۔ کسی ءَ کلدارے آئی ءِ کہ استیں مدد و کمک نہ کتا۔ و ہمے وڑا سید ریفرنس لائبریری ءِ بنہشت کہ صبا دشتیاری ءَ ایر کتا و مرچی آئی ءِ سروک مئے پروفیسر رمضان بامری انت و من زاناں کہ اے کاروان دیما روت، اے چدا نہ اوشتی، بلے صبا ءِ مستریں جرم، آئی ءِ مستریں خطا، آئی ءِ مستریں قصور راست گوشی بوتا۔ آئی ءَ راست گوشتا، آئی ءَ دروگ نہ بستا۔ پرچا شریں تخلیق کار، شریں قلمکار وتی ساہ ءِ پرواہ نہ کن، بلے دروگ نہ بندی۔ سقراط ءَ بگر داں صبا دشتیاری ءَ درا، اے درست کہ استیں ہمے راستی ءِ قربانی ءِ ہرجان بوتگاں۔ ایشاں دروگ نہ بستگ۔ ہر دور ءِ سزا ءِ وت یک ہما طرز و طریقہ بوتا۔ انگا ہم یکے ءَ تیر و باران کناں، یکے ءَ سادہ گٹ ءَ دیاں، یکے ءَ نزنی کرشی ءِ سرا نادینتنت و بجلی ءِ دگہ جھٹکائی دیاں۔ و سقراط ءِ دور ءَ ہمے بوتا کہ زہر ءِ پیالہ ءَ ہڈ کن، ہر کس کہ حاکم ءِ وہد ءِ ہبراں نہ منی، آئی ءَ زہر ءِ پیالہ ءَ بدے۔ سقراط ءَ وتارا وت نہ کشتا، آ زہر ءِ پیالہ دیگ بوتا۔ سنگتاں گوشتہ، مہ ور، ما ترا چدا بریں، ما ترا تاچینیں۔ گوشتگی نا، من وتی دمگ ءِ، من یونان ءِ مردماں ایوکا یلہ نہ دیاں، ویل نہ کناں، منا مرگ قبول ایں، بلے منا تچگ قبول نہ ایں۔ نوں صبا یک انچیں مردمے بوتا۔ صبا ءِ مستریں فکر، آئی ءِ ہدف، آئی ءِ نشانگ راستی بوتا، رژن بوتا، بلوچی زبان بوتا، بلوچی ادب بوتا۔ و آئی ءَ وتی ہمے ادبی ادارہ ءِ نام یک انچیں شخصے ءِ نام ءَ ایر کتا، سید ہاشمی ءِ گا، کہ سید ہاشمی ءَ ادا نشتہ شیدی ولیج روڈ ءَ ہاشم لاسی نامیں ٹھیکیدارے بوتا، یہی چکے کسانکیں کرسی و ٹیبلے داتا، ہمدا نشتہ، اے مرد ءِ قلم نہ اوشتاتا۔ ایشی ءَ زند کجا جاورانی تہا گوازینتا؟ اولی گواہ من آں، شما واجہ منا مسیتی ءَ برے من کاہاں گوں، من عدالت ءَ برے من کاہاں گوں کہ ایشی ءَ وتی زند کجا حالت ءَ گوازینتا، بلے پہ بلوچی زبان ءِ ہزمت ءَ اے ہچبر ایشی ءَ وتی قلم، وتی ضمیر، وتی زر دوست نہ داشتگ انت۔ نوں اے وڑیں مردم مارا کم دست ءَ کپاں۔ خدائیں کہ مئے راج، پرچہ من یک گپے کنگ لوٹاں کہ ما عظیمی سیاست ءَ نہ گوشاں، اے ووٹ و الیکشن و گچین کاری ءِ سیاست اے مارا دیما نہ با۔ تا وقتی کہ ایشی ءِ بنیاد چہ وتی زبان ءَ و ادب ءَ ایر نہ بی۔ آ راجاں کہ وتی زبان شمشتہ، وتی ادب شمشتہ، وتی قلم شمشتہ، پہ ووٹ ءِ کٹگا و وزیر و گزیر بوگا نہ راجے دیما شتہ و نہ دیمترا رو۔ نوں ما صبا ءِ بارہا ہرچ گپے بجناں کم آں۔ و یکے مئے یک سنگتے سالے کپی بی ءَ سفرے ءَ شتہ، سنگت عبدالواحد۔ یک ڈولا ادا گوشگنا یک ویرانی بوتا یا بے برمشی بوتا۔ عبدالواحد ءِ آہگا چہ پدا کہ استیں لیاری ءِ مئے کراچی ءِ ادبی چست و ایر شروع آں۔ نوں ما غلام فیض صاحب ءَ گوشی، تم کیا گئے کہ روٹ گئے دن بہار کے۔ ما اللہ ءِ شگر ءَ گریں کہ عبدالواحد اگاں سفرے ءَ شتا، من زاناں جاگہے مان گیشتا، پدا اتکا مئے صفانی تہا موجود ایں و اللہ تعالیٰ آئی ءَ ہر وہد ءَ مئے صفانی تہا موجود بکن۔ و مردم وتی مردگاں یاد کن، بلے وتی زندگاں نہ شموشی۔ آ وانندہیں راج نہ آں کہ مردگ پرستاں، وانندہیں راج وتی زندگیں مردمانی قدر و قیمتا کناں۔ و صبا دشتیاری ءِ بارہا ما ہرچی بگوشیں کم ایں، بلے گپ جنوک بازیں، وہد ہم نگیگ و نزوریں۔ و صبا کہ استیں شہید کنگ بوتا، انگا باریں دگہ چنت راست گوشیں مردم شہید کنگ باں۔ بلے پہ مردم ءِ شہید کنگا، پہ مردم ءِ کشگا راج دم نہ براں، راجانی چک کم نہ باں۔ آ مردماں کہ راستی ءِ رژن ءِ مشن دستا ایں، آ روچ پہ روچ دیمروی کناں، آ کم نہ باں، پشتا نہ کنزاں۔ باز منتوار۔